السلام علیکم ادا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تکڑے، خیر سلا ہے، خوش ہو؟ اللہ تہاکوں درے ݙیوے، سکھے ہوو۔ تے میں تہاݙا اپݨا بھرا یامین راضی، تے اڄ میں اپݨی سنگت تے دوستیں دے کٹھے ٻیٹھا ہم پیا۔ تے ہک بحث چھڑ پئی ہے جو ٻیلی یار، اساں سرائیکی لوک تے اپݨی زبان کوں الا تے آسانی نال سڳدوں تے لکھ آسانی نال نہیں سڳدے۔ ایویں استاد نے پڑھایا ہویا کجھ جیڑھا تے ساݙے ادیب، ساݙے شاعر حضرات، ساݙے اپݨے محسن، تے انہیں دا جݙاں اساں کتابچے پڑھدے ہیں، دیوان پڑھدے ہیں، تے رسالے پڑھدے ہیں، سب توں پتہ ہے ٻیلی اے ساݙی سرائیکی زبان کیویں ہی آسان تے سوکھے طریقے نال لکھدن تے پڑھدے وی ہن۔ تے تھوڑے تھوڑے بندے کوں پتہ ہے، ٻہوں گھٹ بندے کوں پتہ ہے ساݙی سرائیکی زبان کوں کیویں لکھدن۔ جیویں ہݨ مثال ہے، میݙا پتر پڑھدا پئے جیں ویلے پنجویں، میں ہک کتاب چا تے اپݨے پتر کوں ݙتی ہے، میݙا پتر ٻیلی اے ساکوں ہک سطر تے پڑھ تے سݨاؤ با، کیا لکھیا پئے؟ او ݙو چار لفظاں دے بعد آہدے، ابا میݙی تے سمجھ نہیں آندی۔ میں سوچیم شاید ٻیلی پنجویں والے کوئی نہ آندی ہوسی۔ بھرا میݙا 16 پڑھدا پئے، میں کہیا دور تے آں ہوئے۔ جی ادا، میں کہیا اے کتاب ذرا میں پڑھ تے ݙساں۔ او آہدے یار اے اونویں تے ٹھیک ہے، میݙی سمجھ آندی پئی، انہیں لفظاں دا میکوں پتہ کائنی وچ وچ جیڑھے ہن تے اے تھوڑا اڳوں پچھوں۔ ڄاݨو جو ساݙے جیڑھا تے سکول دے نظام وچ اے سرائیکی نہ پڑھیندن تے نہ ساکوں پتہ ہے، نہ ساݙے آوݨ والے نسلیں کوں پتہ لڳدے، سوائے ادیب حضرات دے۔ تے اینجھے ویلے جیڑھا نا میݙا دل آہدا پئے جو ٻیلی ایں سرائیکی حروف تہجی کوں اپݨی طرفوں نمایاں کرن۔ السلام علیکم۔ ہاں، تاں اے ݙیکھاں جیویں اے ساݙا اے لفظ ہے بے، اردو دا اے لفظ ہے بے۔ بے دے تلے اگر اساں ہک نقطہ لا ݙیوں تاں اساں آرام دے نال، آسانی نال لکھ سڳدے ہیں اپݨا ٻانہاں۔ پہلا لفظ ہے ساݙا ٻانہاں، یا جیویں ٻال ٻلوڑے، یا جیویں ٻاݨ۔ اے ساݙا جیڑھا ݙوجھا لفظ ہے نا، اے ہے ݙیکھاں ٻاݨ۔ تے ایویں جیویں جیم ہے، جیم دے تلے اگر ہک نقطہ لا ݙیوں تے جیویں ڄال تھی ڳیا، یا ڄامݨ تھی ڳیا، یا جیویں ڄول، یا جیویں ڄمݨا، ایہے جیہاں لفظ اساں آسانی نال لکھ سڳدے، صرف ہک نقطے دی مدد نال۔ یا جیویں اے ڈال لکھیا کھڑے تے ڈال دے تلے ہک نقطہ لا ݙیوں تے اساں لکھ سڳدے ہیں ݙاتری، ݙاند، ݙاݙا، یا ایں حوالے نال ٻئے وی سارے جیڑھے جملے سرائیکی دے کور تھی ویندن۔ اوندے بعد ساݙا چوتھے نمبر تے آیا کھڑے گاف۔ گاف دے تلے اگر ہک نقطہ لا ݙیوں تے اے ساݙا بݨدا پئے ڳول، ڳاوݨ، ڳادھی۔ پراݨے زمانے جیویں کھوہ دے اتے وہیندے ہن ساݙے ݙاݙا پر ݙاݙا۔ اے ہے جیڑھا تے نون، ایندے نال پہلا لفظ تے شروع نہیں تھیندا، جیویں ڑے نال نہیں شروع تھیندا۔ تے لیکن اے ٻہوں ساری مدد کریندے لفظیں دی، جیویں ہݨ اساں لکھدے پیوں پاݨ، پڑوپیں دی ہک چوتھائی، پاݨ، اے تھی ڳیا پاݨی، یا جیویں پاوݨ۔ اساں اردو نال ایکوں لکھ تے سڳدے سے، پڑھ وی سڳدے سے، لیکن اے وی ساݙی سرائیکی زبان دا ہک اہم جز ہے۔ ہݨ پنج لفظ تھی ڳئے، اے پہلا پہلا بے، اوندے تلے ہک نقطہ، جیم اوندے تلے ہک نقطہ، ڈال اوندے تلے ہک نقطہ، گاف اوندے تلے ہک نقطہ، اے نون تے اتے توئے دا سر۔ ایہے پنج دے پنج لفظ ہن۔ اے ݙیکھاں ساݙے سرائیکی دے پنج حروف، جیڑھے ساݙے جیڑھا تے ورثہ تاں ہن، لیکن اساں دی سرائیکی وسیب دے ٻہوں سارے بندے ایں شے توں لا علم ہن۔ جیویں ݙیکھاں اے لکھیا کھڑے بے، تے اوندے اڳوں ݙو نقطے لا ݙیوں تے ٻال تھی ویسی۔ اگر ݙوجھا نقطہ تلواں نہ لوں تے صرف بال تھیسی۔ بال تاں ڳوڑھی ہوندی ہے۔ ٻال ساݙے جیڑھا نا نکے ننڈھڑے معصوم ٻچے ہوندن۔ اے ہݨ جیویں جیم ہے، جیویں ݙیکھاں اے جیم ہے، جیم دے تلے جیڑھا تے ہک نقطہ لا ݙیوں تے اساں ایں نہ تاں جال بݨسی، ݙو نقطے لا ݙیوں تے ڄال بݨسی، جیویں ڄل، جیویں ڄل ڄل دیر نہ کر، ہک جملہ بݨیندا پیا۔ یا جیویں ڈال ہے تے ڈال دے تلے ہک نقطہ لا ݙیوں، اے تھیسی ݙال، ݙاتری، ݙاتری مل گھن چا، جیویں اساں ہک آہدے ہیں۔ اے ہے گاف، گاف دے تلے ہک نقطہ، ایندے نال تھیندے ڳالھ مہاڑ۔ اے نون، نون دے اتوں توئے دا ہک سرا جیہاں، جیویں پاݨ، پاݨی پیوݨ مطلب جیوݨ۔